السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ سارے ٹھیک ٹھاک ہو؟ تے تساں نا ساڑے چینل تے خوش آمدید ہے۔ تے اج نے ولاگ وچ اساں جلے آں اپنی خالہ ہوراں کنن، عیدی مارے اسنے ہن پے او، تے انہاں نے گراں جلنے آں تے تساں کی دسنے آں۔ ہن اساں گجر خان شہراں تو نکلنے آں پے۔ دوستو، اج موسم بڑا گرمی آلا وے، تے آنے ہن پے ہن کیا پتہ کل عید ہوئے، تے ہن اللہ خیر ہی کرے، تکنے آں کدوں ہے عید۔ تے پھر جیڑے بندے اعتکاف بیٹھے ہن، انہاں کی اٹھالسی۔ اساں ہن بازارے کول لنگھنے آں پے دوستو، تے بڑا ہی رش ہے عیدی ماریوں، پتہ ہے تساں کی لوگ اس۔ تے دوستو، اے تکو گجر خانہ روڈ بڑی پٹی ہے، ایاں کوئی ہوئی گیا مہینہ ایک بنائی کونی ہالے تک انہاں۔ بڑی بھجی روڈ ہے۔ اے ٹرین نی پٹری پار کرنی آ پے۔ ہالے آئی کونی ہے ٹرین، تھوڑی دیر تک ہی آسی، پھاٹک کھلی ہے۔ اے دوستو، جھگیاں آلے، اللہ انہاں دیاں آسانیاں پیدا کرے۔ اتھے نے جتنے بندے ساڑے تکنے سن، انہاں کی پتہ ہے۔ دوستو، ایک بی چوک وچ پارک بنیا ہوا نواں، بہت بڑا پارک ہے، تے اس نال تساں کی دسنے آں۔ تے اس نی وجہ تو یہ روڈ بھی بنی گئی ہے۔ دوستو، اساں پٹھانے پہنچی گئے آں۔ گراں شروع ہوئی گیا اساں پٹھانا۔ پٹھانے چ بھی کافی گھر بنی گئے ہیں۔ تے دوستو، اساں حبیب چوک پہنچی گئے آں۔ تے چوک نا پارک ہے۔ اس نی وجہ تو بھی چوک پہنچ جان گیا ہے۔ دکاناں ارد گرد بھی صحیح چلن نہیں پیاں۔ ہوئی سکنا پردیسی بھراواں نی ساڑے نال ہی ہوئے عید۔ تے جانے آ پے اساں راہ وچ۔ اے دوستو، اتھا بڑی سوہنی چیز ایک تکی ہے، تساں کی دسنے آں۔ اے تکو، انہاں نے بچے بھی نال ہے۔ اے دوستو، تکو ماشاءاللہ گھوڑا۔ تو اساں نڑالی جبیر پہنچی گئے آں، خالہ ہوراں نے گراں۔ تے اے بورڈ لگا۔ اگے جیڑا ہے جانا ہے بیول گراں ہے، سدھی روڈ جانی ہے۔ تو اساں خالہ ہوراں نے گھر پہنچی گئے آں، انہاں نے گھر ہے تکو۔ بدھے ہیں ڈنگر۔ اے دوستو، انہاں گھر نواں بنایا، حالے چلنا پیا وے کم اس گھرے نا۔ تے دوستو، اساں خالہ ہوراں کی لائی کے نانکے تے ہن اساں گھر پہنچی گئے آں۔ تے تھوڑی دیر ریسٹ کرساں تے پھر جیڑا وے شامی۔ تے دوستو، اساں ہن ککڑ ڈکنے آں، والی بال کھیڈی آئے آں، ککڑ ڈکی گئے۔ تے ساڑی پھر افطاری ہے نانکے۔ تے جلی کے تساں کی بھی دسنے آں۔ تے پھر دوستو، اساں ککڑ کبوتر ڈکی اوڑے ہیں، تے جلنے آں تے پھر تساں کی بھی افطاری دسنے آں۔ دوستو، ساڑی افطاری آ رہی ہے، افطاری کرنے آں تے پھر تساں کی دسنے آں۔ دوستو، عید نا چند نظر آ رہیا وے، تے جلنے آں اعتکاف آلیاں کی بٹھالنے تھی، تے چلو۔ اے ہن اساں مسجد وچ پہنچی آئے آں تے اعتکاف آلیاں کی بٹھالنے آں پے۔ اے جی پہلے بندے کی چھوڑن آئے آں اعتکاف آلے کی انہاں نے گھر۔ اے جی تے ہن مٹھائی آ رہی ہے اعتکاف نی خوشی نی، تے اتھوں نکلساں ہن اگلے بندے نے گھر جاساں، انہاں کی بھی اعتکاف آلیاں کی بھی چھوڑنا وے ہن۔ اے جی اساں دوئے بھائی ہوراں نے گھر آ رہے ہیں جیڑے اعتکاف بیٹھے سن۔ اے جی مستیاں کرنے سن پے جاکت، شرارتاں کرنے سن پے۔ بوتلاں مارو پٹی پہ نہیں جاکت۔ اے ہی ہے عمر ہونی ہے جی، موج مستی نی نکیاں نی، تے شغل میلہ لایا نی۔ اے ساڑے ڈھوکے نے چوہدری اکرم صاحب نے نسوار بانے پئے۔ انہاں نے کبوتر کر کھلائی چھوڑنا۔ دوستو جی، راہ وچ ماشاءاللہ ساری پوری ڈھوک اساں جا رہے ہاں اپنے دوستاں کی چھوڑنے واسطے، جیہڑے اعتکاف بیٹھے ماشاءاللہ۔ اللہ انہاں نے قبول فرمائے۔ تے اے دیکھو جی، پورے گراں جاگت ہے۔ بہت اس کی ماریا۔ اے کچھ بندے موٹر سائیکلاں پر جانے ہن پئے جی، تے کچھ جیہڑے بندے ہن او پیدل جانے ہن پئے۔ اے جی اک ہور موٹر سائیکل آیا ہویا، جانے ہن پئے۔ اے جی اساں ویڈیو بنانے پئے ساں تے اساں کافی دور رہی گئے ساں قافلے توں، تے ہن اساں دوڑنے دوڑنے گسنے ساں پئے تے ہن پہنچی گئے انہاں نال۔ نیڑا لگی آئے ہیں جی۔ او اتھے سامنے جانا اساں، لائٹاں نظر نہیں آسن۔ ہن اگے سڑ گئے، ہن سی۔ اے جی پورا قافلہ جانا پیا۔ چنگی لمبی ریڑھی ہے۔ تے دوستو، ساڑا دل ہے کہ والی بال نی وی ٹیم تیار کراں۔ رکھے ہیں، ٹیوب ویل لائے نے۔ اے انہاں نے گھر پہنچے، بندے آئے ہوئے۔ اے مرزا غالب اور انہاں نا بچہ ایک بیٹھا سی۔ ماشاءاللہ جی۔ انہاں کی ساتھ ساتھ مبارکاں۔ خیر مبارک۔ السلام علیکم، کیا حال چال؟ مبارک ہوئے جی۔ سیاݨا نا۔ السلام علیکم۔ خیر مبارک۔ مبارکاں جی، مبارکاں۔ انہاں بھائی نے کی مبارکاں جی، مبارکاں۔ اور؟ مبارک ہے جی۔ اے جی ساڑے بھائی بیٹھے نے اعتکاف۔ ماشاءاللہ جی، مبارک ہے جی۔ A few moments later. دوستو، واپس۔ اے جی ساڑے گراں نے نکے بچے ساڑے نال گئے سن، تے ہن مڑی کے ساڑے نال ہی جانے ہن پئے، موج مستی کرنے۔ اے دیکھو نا جی، ترے چار کسا جا رہے نے۔ اے جی اساں گراں مڑی آئے آں، تے ہن سنگیاں یاراں نال کھلتے گپاں لانے ساں پئے۔ امید ہے تساں کی ساڑا ولاگ پسند آیا ہوسی۔ لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو تے بیل آئیکن نے بٹن کی دبائی کنو۔ اللہ حافظ۔